کملی والے دے دربار دی ڳل کریے، او بݨ جائے ڳل ساݙی سرکار دی ڳل کریے۔ کیڑھا کیڑھا ڳل ہے سرکار دی ڳل؟ ذرا ہتھ کھڑا کر کے۔ بݨ جائے ڳل ساݙی سرکار دی ڳل کریے، بݨ جائے ڳل ساݙی سرکار دی ڳل کریے، بݨ جائے ڳل ساݙی سرکار دی ڳل کریے۔ رات معراج والی۔ سبحان اللہ، کیا بات، کیا بات۔ رات معراج والی رب عرش سجایا۔ رات معراج والی رب عرش سجایا سی، سوہݨے نوں صدقے تے نالے فرمایا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایک کیفیت وچ کھڑا، بسم اللہ۔ رات معراج والی رب عرش سجایا سی، سوہݨے نوں صدقے تے نالے فرمایا سی۔ یا تاں سارے سبحان اللہ آکھو یا سارے چپ کر ٻہو۔ رات معراج والی رب عرش سجایا سی، سوہݨے نوں صدقے تے نالے فرمایا سی۔ کیا؟ کہ نیڑے آ محبوبا، کوئی پیار دی ڳل کریے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نیڑے آ محبوبا، کوئی پیار دی ڳل کریے۔ او نبی ہے جیڑھا عرشاں تے نہیں بھلیا امت کوں۔ تے امت اڄ دھرتی تے ٻہندے نبی کوں بھلی ٻیٹھی، سبحان اللہ کوئی نہیں۔ سبحان اللہ۔ میں تاں آکھیا میں کیفیت وچ کھڑا۔ اے کلام عام کلام نہیں، عام کلام نہیں۔ اے قدر والے کولوں پچھو، جیڑھے ٻلیندے ٻیٹھے، یقیناً تہاکوں قدر ہوئی اس کلام دی۔ کلام طویل ہے، شعر آخری پہ پڑھنا ہے، ٻال دی منت کرو، ٻہہ ونڄے ماشاءاللہ۔ پچھلے عاشق نظر نہیں پئے آندے میکوں ماشاءاللہ۔ اچھا ہے، بڑا اچھا ماشاءاللہ، لیکن گرمی بہت ہے۔ اپݨے خالق نوں۔ بس ٹھیک ہے، مینوں نہ چھیڑو ماشاءاللہ، مینوں نہ چھیڑو۔ میں صرف کھڑا ہی انہاں دے پچھوں ہاں ماشاءاللہ۔ ماشاءاللہ، تساں پیچھا نہ کرو میکوں، نہ تاں میرے واسطے ایݙا سوہݨا سٹیج بݨائے نے، پھل ہی لائے نے، پکھے لائے نے۔ تہاݙے پچھوں نیڑے آ کھڑا، گرمی چ مردا کھڑا۔ سبحان اللہ۔ کہ تساں جنتی لوگ ہو، میݙا دل آہدے جے تساں جنت وچ ونڄو تاں میں فقیری توں نہ لڑا ونڄاں ماشاءاللہ۔ بسم اللہ۔ آخری شعر، یا تاں سارے تڑپ ویسو یا ول سارے مچل ویسو، یا جیڑھے چپ ٻیٹھے ہو ماشاءاللہ، مسافر دعا ݙیندا ویساں تہاکوں۔ ݙیکھو، رب سوہݨے نے عرشاں تے سݙیا، 18 سال دی رات کیتی، وقت تھم ڳیا۔ زندگی اچ ݙو دفعہ وقت تھم ڳئے، ݙو دفعہ۔ ہک دفعہ جݙاں حضرت سیدنا بلال نے اذان نہیں ݙتی۔ اچھا، ول جݙاں مولا علی سئیں نماز عصر قضا کیتی۔ ہیں؟ میں کوئی عالم تے نہیں ہاں ماشاءاللہ، ول وی تہاکوں سیراب کریندا کھڑاں تہاݙے دلاں کوں، بسم اللہ۔ ہیں؟ تے جݙاں